ڳجهارت جو ٽنگو سوال. هاڻ سائين تون اسان کي ڳجهارت ڏيندين، چانهه چانهه شرط لڳئي ٺيڪ آ، ڳجهارت ڀڃي ۾ چانهه پياريندين. الله. ڇا ٿي چئي ته؟ ڳجهارت چئي ٿي، کڻ پنهنجا عضوا مان ڪا ذات جي ته ناهيان. واهه سائين واهه، کڻ پنهنجا عضوا آئون ڪا ذات ته ناهيان، ائين نه؟ واهه سائين واهه، کڻ پنهنجا عضوا آئون ڪا ذات ته ناهيان. سائين ذات ٻروچ ڪونه ٿي چئي. اڃا بچي. ذات چانڊيا ڪونه ٿي چئي. اڃا بچي. ۽ ذات لاکا ڪونه ٿي چئي. اڃا بچي. ذات سوچي نٿي چئي. اڃا بچي. ذات موچي نٿي چئي. اڃا بچي. ذات ديوان نٿي چئي. اڃا بچي. ذات واڻيا نٿي چئي. اڃا بچي. ذات باگڙي نٿي چئي. اڃا بچي. اڃا پري اٿئي. اڃا پري آ. باگڙي. واهه سائين واهه، سائين سر عمر مارئي آ. جي اهو ته آهي، ٻيو ڪهڙو؟ سر عمر مارئي آ. ادا ڙي عمر کڻ پنهنجا عضوا آئون ڪا ذات ته ناهيان. ذات سائين ذات سوچي ڪون ٿي چئي. اڃا بچي ذات موچي ڪون ٿي چئي. اڃا بچي ڪيترو سائين ذات خاصخيلي ڪون ٿي چئي. اڃا بچي. لٺ سائين ذات راجپوت ڪون ٿي چئي. اڃا بچي. ذات خانزاده ڪون ٿي چئي. اڃا بچي. ذات ٻروچ ڪون ٿي چئي. اڃا بچي الائي ڪيترو پري آ. تون اتي ئي ڦاٿو پيو آهين. اتي ئي ڦاٿل آ اڃا. ڌاڙي عمر کڻ پنهنجا عضوا آئون ڪا ذات ته ناهيان. چانهه پيئڻي آ توکان. چانهه پيئندو آهين بچا؟ چانهه پياريندين نه؟ اداڙي عمر کڻ پنهنجا عضوا آئون ڪا ذات ته ناهيان، ائين نه؟ ذات ذات سائين ذات چانڊيا نٿي چئي. نه بچي. ذات ماڇي نٿي چئي. اڃا بچي يار. ذات سولنگي نٿي چئي. اڃا بچي الائي ڪيترو پري آهين. ذات سولنگي ذات بروهي. اڃا بچي. ذات ذات جا سائين بروهي به نٿي چئي، ذات جا ماڇي نٿي چئي، ذات جا مڱڻهار نٿي چئي. اڃا بچي يار. اڃا بچي. الائي ڪيترو پري آهين. سائين ذات جا مري، ذات جا ٻرڙا نٿي چئي. اڃا بچي ڀاء اڃا بچي. اڃا بچي. سائين ذات جا خاصخيلي، ذات جا بروهي، ذات جا لاکا نٿي چئي. اڃا بچي. ڌاڙي عمر کڻ پنهنجا عضوا آئون ڪا ذات ته ناهيان. عضوو ها عضوو. سائين عضوي ڪا آڱر نٿي چئي. اڃا بچي. عضوي ڪا هٿ نٿي چئي. اڃا بچي. سائين عضوي ڪا ٻانهن نٿي چئي. اڃا بچي. اڃا بچي. ڌاڙي عمر کڻ پنهنجا عضوا آئون ڪا ذات ته ناهيان. ذات ذات عضوو. عضوي سائين ٽنگ نٿي چئي. اڃا بچي ڀاء. عضوي ڦڦڙ نٿي چئي. اڃا بچي. عضوي هڏا نٿي چئي. اڃا بچي. عضوي مٿو نٿي چئي. اڃا بچي. عضوي ڪن نڪ وات ڪونه ٿي چئي. اڃا بچي. اڃا لٺ عضوي اک نٿي چئي. اڃا بچي. عضوي ڪا سائين پير نٿي چئي. اڃا بچي. عضوي ڪا ران نٿي چئي. اڃا بچي. اڃا بچي. سائين عضوي ڪا هڏا نٿي چئي. اڃا بچي. عضوي ڪا ڦڦڙ نٿي چئي. اڃا بچي. اڃا بچي. عضوي. الائي ڪيترو پري آهين. نه نه هاڻ ويجهي آن، هاڻ ويجهي آن، مونکي خبر آ نه هاڻ ويجهي آن. پري آهين ڀاء. ڳجهارت چئي ٿي ته کڻ پنهنجا عضوا آئون ڪا ذات ته ناهيان. توکي ته پنهنجي ڳجهارت ياد آ نه. کڻ پنهنجا عضوا آئون ڪا ذات ته ناهيان. سائين عضوي اک نٿي چئي. اڃا بچي. سائين عضوي ڦڦڙ نٿي چئي. اڃا بچي. عضوي دل ڪانه ٿي چئي. اڃا بچي بابا. عضوي گردا نٿي چئي. اڃا بچي. عضوي ڍاڪ نٿي چئي. اتي رک ڳجهارت کي. واهه سائين واهه، تاڙيون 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 تاڙيون. هل واهه هاڻي ڳجهارت ڇا ٿئي؟ عضوي جو ڇا ڍاڪ ۽ ذات؟ بخاري. بخاري معنيٰ ڇا ٿي چئي ته کڻ پنهنجا ڍاڪ مان. بخاري ته ذات بخاري. آئون ڪا بخاري ته ناهيان. واهه سائين واهه، ڇوڪري سان سائين ڳجهارت ڏني آهي، چئي ٿو کڻ پنهنجا ڍاڪ مان آئون ڪا بخاري ته ناهيان. معنيٰ جڏهن عمر مارئي جي سامهون معنيٰ کڻي آيو طعام وغيره ته اوڏي مهل اها مارئي چيس ته کڻ پنهنجا ڍاڪ مان، معنيٰ کڻ پنهنجا عضوا آئون ڪا ذات ته ناهيان. معنيٰ کڻ پنهنجا ڍاڪ مان، عضوي جو ڍاڪ ۽ ذات بخاري، معنيٰ کڻ پنهنجا ڍاڪ مان آئون ڪا بخاري ته ناهيان. اگر جي توهان کي وڊيو وڻيو هجي ته مهرباني ڪري چينل کي لائيڪ ۽ سبسڪرائيب ڪندا. ٺيڪ آ وڏي وڏي مهرباني.